السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال حاضر خدمت محبتاں پیش کرݨا۔ سڄݨو، جیویں جو پہلے میں گزارش کیتی ہئی، اڄ اس سڄݨ کولوں ڳئے ہیں جیڑھا کہیں تعارف دا محتاج کائنی۔ جیویں میݙا پروگرام چلدا رہندے ہیریں دی ڳول، اڄ میݙے وسیب دا شاعر سوہݨا، میݙا پیارا سڄݨ، اڄ میکوں او ہیرا میݙی تلاش اچ آ ڳئے، کھوج اچ آ ڳئے، پکڑ اچ آ ڳئے، جیڑھے کہ متعدد بار کمنٹ اچ وی آہدے پیا ہوے جو افضل صاحب تالپور دی وی کوئی شاعری ساکوں سݨواؤ۔ اڄ میں بالکل ہوں کولوں ڳیاں، مصروف اتنی ہے جو میں کولوں وی زیادہ مصروف ہے، روزی روٹی دا مصروفیت ہے، ٻیا کیا ہوسی۔ میں اوں کولوں ڳیا، اوں کوں التماس کیتی ہمی کہ سڄݨو، تساں اڄ وت ہاں دے کن نال سݨسو، محبت نال، چڄ نال سݨسو۔ میں اپݨے پیارے بھرا جناب افضل حسین افضل تالپور کوں گزارش کریساں، او اپݨی شاعری جیݙو جو سݨیندے ڄلسن، او ماکھی کولوں مٹھی ہوسی۔ افضل صاحب، تیݙی کمال محبت، تساں ساکوں ویلا بخشے وے، اساکوں اڄ ہک دفعہ ولا ایویں پوری میݙی کمنٹ سیکشن والیں دے وچ پھڑکار مچ ویندی ہے جو کیویں شاعری ہک افضل صاحب ولا نوجوان تھی تے کریندے پن۔ تابعدار سئیں۔ سارے دوستاں کوں سلام تھی ڳیا سئیں۔ قطعہ سماعت فرماؤ۔ پا دا کم نئیں، سیر دا کم اے۔ آہا۔ پکڑݨ صرف دلیر دا کم اے۔ جیو۔ کہیں وی اوکھے موڑ تے افضل ساتھ نبھاوݨ شیر دا کم اے۔ آہا، واہ، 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 واہ۔ مہربانی سئیں۔ ٻیا قطعہ سماعت فرماؤ سئیں۔ جیو۔ کرب دی ونگ اچ ونگے لاتھوں۔ واہ۔ سول عذاب توں رنگے لاتھوں۔ سوہݨا۔ نہ کر ڈھیر دوا ہݨ افضل، مشکی نانگ دے ݙنگے لاتھوں۔ آہا ہا، واہ، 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 واہ۔ سئیں۔ جیو۔ مسدس دا شعر ہے سئیں۔ ارشاد۔ نویں مسدس ہے سئیں۔ بسم اللہ۔ جݙاں الاوݨ دا ݙا میں تیکوں سکھیندا رہ ڳیاں تاں یار ہامی۔ خوب ہے۔ میں تیݙیاں انڳلیں پکڑ تے تیکوں ٹریندا رہ ڳیاں تاں یار ہامی۔ خوب۔ میں تیݙی خواہش تے لاݙ سارے منیندا رہ ڳیاں تاں یار ہامی۔ مکا ہاں قصہ، کھٹا ہاں ڳالھیں، کھویندا رہ ڳیاں تاں یار ہامی۔ ہائے، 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 ہائے۔ مکا ہاں قصہ، کھٹا ہاں ڳالھیں، کھویندا رہ ڳیاں تاں یار ہامی۔ واہ۔ غریب ݙٹھی تاں سامݨے تھئیں، توں یاری سٹݨ تے آ ڳیا ہئیں۔ عجیب یاریں جو یار تھی کے توں میکوں پٹݨ۔ آہا، واہ، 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 واہ۔ مرشد، بند ولا پڑھسو، ولا بند پڑھسو۔ تابعدار سئیں۔ کیا بات ہے، کیا بات ہے، ولا پڑھو۔ کھریاں ڳالھیں کرݨ ساری مجبوری ہے سئیں۔ دڑکدے ڄلو۔ جݙاں الاوݨ دا ݙا میں تیکوں سکھیندا رہ ڳیاں تاں یار ہامی۔ خوب۔ میں تیݙیاں انڳلیں پکڑ تے تیکوں ٹریندا رہ ڳیاں تاں یار ہامی۔ جیو۔ میں تیݙی خواہش تے لاݙ سارے منیندا رہ ڳیاں تاں یار ہامی۔ مکا ہاں قصہ، کھٹا ہاں ڳالھیں، کھویندا رہ ڳیاں تاں یار ہامی۔ جیو۔ غریب ݙٹھی تاں سامݨے تھئیں، توں یاری سٹݨ تے آ ڳیا ہئیں۔ عجیب یاریں جو یار تھی کے توں میکوں پٹݨ تے آ ڳیا۔ واہ، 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 افضل صاحب، بہت اچھے۔ اور مسدس دا ہک ٻیا بند سئیں۔ ٹھردے ٻیٹھوں۔ اور تیکوں آکھیا نہ ہم، ٻیا رنگ سئیں۔ بسم اللہ۔ تیکوں آکھیا نہ ہم توں اٻاہلا نہ تھی، سوچ پہلے ذرا یاری لاوݨ کنوں۔ ٹھیک ہے۔ میݙا دل آہدے آکھیا ہمی۔ آکھیا ہمی، بالکل۔ تیکوں آکھیا نہ ہم توں اٻاہلا نہ تھی، سوچ پہلے ذرا یاری لاوݨ کنوں۔ صدقے۔ اڄ توں اݙراک تھی کے میکوں آہدا ہئیں، میں تاں مجبور ہاں کجھ ݙساوݨ کنوں۔ خوب ہے۔ توں ݙسا نہ ݙسا میکوں سدھ اے سڄݨ، تیکوں روکیا ہے جئیں میں ݙو آوݨ کنوں۔ ہاں، ہاں۔ حال وٹھے دا اکثر پندھیڑو ݙیندن، اونویں ݙسدا وی پئے چن الاوݨ کنوں۔ خوب ہے۔ جیویں میݙی محبت کوں مٹی کیتی، ایویں کہیں دی محبت وی مٹی نئیں تھئی۔ ہائے ہائے۔ تیݙے سارے بہانے سمجھدوں سڄݨ، ایویں چٹکے اتے ݙاڑھی چٹی نئیں تھئی۔ آہا ہا، واہ، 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 واہ۔ خوب۔ اور اے شعر ݙیکھسو سئیں۔ بسم اللہ۔ میݙو کیوں آئیں توں، میݙا کیہاں یار ہئیں، جیرھے کیتے نی میں تیݙے بھلے ݙٹھن۔ جیو۔ میݙو کیوں آئیں توں، میݙا کیہاں یار ہئیں، جیرھے کیتے نی میں تیݙے بھلے ݙٹھن۔ میݙے پیریں وچوں بھوئیں نکل ڳئی جݙاں تیݙے فوٹو رقیبیں دے رلے ݙٹھم۔ جیو۔ وے تیݙے تحفے ݙٹھن میں رقیبیں کنوں۔ ہائے ہائے۔ کیا تیݙی مندری ݙٹھی، تیݙے چھلے ݙٹھم۔ میݙے ہاں تے کہاڑیاں لڳین جئیں ویلے تیݙے فوٹو رقیبیں دے رلے ݙٹھم۔ آہا۔ میݙی بس ہے یارا تیݙی یاری کنوں، میݙی یاری دا چنڳا تیں صلہ ݙتے۔ جتھاں جتھاں ڳیاں تیݙے میہݨے ملین، بندے بندے میکوں تیݙا گلہ ݙتے۔ سپیشل کلام سئیں، لال خان دے ناویں سئیں۔ بسم اللہ، شکریہ۔ اور تمام سݨݨ والے دوستاں دے ناویں سئیں۔ جیو۔ اور ایہو سوچی، عبرت سرکار۔ بسم اللہ۔ ایہو سوچی کݙہیں اے گوگدام کیوں تیݙا تھی کے تیݙے ناں توں وکیا ودے۔ ہائے ہائے ہائے۔ میکوں آہدا ہئیں میں صرف تیݙا ہیمی، تیݙی ٻانہہ اتے ناں ٻئے دا لکھیا ودے۔ جیو۔ ٻیا سب کجھ وسر ڳئے، وسر ڳئے تیݙا، ہکو فقرہ ذہن اچ اے ٹکیا ودے۔ کیڑھا فقرہ؟ ہائے۔ جیڑھا جا جا تے لوکیں کوں آکھی ودا، میݙی یاری تاں نئیں ایویں ٻکیا ودے۔ آہا، واہ، واہ۔ جیڑھا جا جا تے لوکیں کوں آکھی ودا، واہ افضل۔ میݙی یاری تاں نئیں ایویں ٻکیا ودے۔ صدقے۔ تیکوں کئی واری ول ول ولا آکھیمی، حال اپݨا کہیں کوں وی ݙتا نہ کر۔ ہائے ہائے۔ تیݙا ایہو رویہ تاں منہ کر وے سئیں، میکوں کوجھا نہ کر، میکوں چھتا نہ کر۔ واہ، واہ، واہ۔ اور اے شعر ݙیکھسو جو بسم اللہ۔ اڳے توں آپ میکوں اے آہدا ہاویں، یار پیارے ہوندن، یاریاں پیاریاں ہوندین۔ ہائے ہائے۔ اڳے توں آپ میکوں اے آہدا ہاویں، یار پیارے ہوندن، یاریاں پیاریاں ہوندین۔ ہݨ تاں اے حال ہے، تیکوں ملݨ جو آؤں، تیݙیاں تھی ویندیاں ٻی پاسے تیاریاں ہوندین۔ صدقے۔ تیکوں جے تئیں نہ ݙیکھاں میݙا جانیاں، ٻاجھ تیݙے سروں بے قراریاں ہوندین۔ واہ واہ۔ اے او پہلے شعر دے نال۔